አብለጻ ራዲዮ ስቱትጋርት ዝሆኖ የራዲዮ ኤርትራ እዩ ራዲዮ ኤርትራ كل جزية قدام كاب ساعات 10 هذه كساب ساعات 10 كلته بتسعة شعات دقيقة ميجا هرتز كابل نزدقوا كا بميتين كلتن بقانقوا تقرينيا يفنو بإنترنت زدقوا ها www.freisradio.de كتكاتلو يكال Freies Radio für Stuttgart, Redaktion Radio Ertra. Radio Ertra sendet jeden Samstag von 11 Uhr bis 12 Uhr auf eritrische Sprache Tigrinya. سمعتنا كم يحضركم كم يكأنهم لومي علت 16 جنبوت كل تشعن سران شدشتنيو مدبات حيز قريبا لهم مدب عربي تسفاي تغلي خموترو مجمريا أرس زينا خاو قتلو خا أقداسن وانا وزبولكم مدبات حيز قريبا لهم نخد كاتاتولو بخبري إن عدمكو أرس زينا فلي لوخ سبعة ومسالات كقصل متوعة تقريبو لوخ بنك لمعات أفريقيا أب إيرترا بيتيحو منستر زينا نبل سجنان دقفتن بتري وقيسو إيرتراويان أب عد إنجليز كالا أي تسريعهم زينا بزرزر فلي لوخ سبعة ومسالات كقصل متوعة تقريبو أما بل سسان كلتن سرع أخيبا بايتو سبعة مسالات حبرات هاجرات فلي لأخ سبعة مسالات إيرترا سلطانو كحدثن قدايت حتى تنت كوصلن زي منغستاويان محبرات أوعد كم زقربا BBC حبيرو BBC زي بسالتان حدن زي منغستاويان أهجراويان محبرات بعصر تغلطة قنبت كلتش عن 26 عام تمرت فرنجي زي تصحفي دبدابين أبتم أب جنبا دركوب قوامتي وكلتي أبالات هاجراتن تعذبتن زي تلاكي إلو أبتي كاب 15 سنة كساب 10 حملة كلتش عن 26 عام تمرت فرنجي زكايد سرع أخيبا بايتو سبعة مسالات حبرات هاجرات اتي بايتو نسلطان اتي فليلوخ زناوح صنع وسانه كحلف التحاساسيبن اللوايلو اذن زي منغستاويان محبرات قدمي مبل سسان كلتا سرع اخيبا بايتو سبعة مسالات دبدابين مصحف زي تجددالو قند مخنيات نتي سلطان فليلوخ نمحداس زكايد دبلوماسياوي من قسقاس نمصلاويو كم زفلت زي سلطان زي ببعامتو كحدث سلازلو اتي دبدابي نوتوم قومتي وكلتي هاجرات نصور مرتعوتات نمقرب زعلم كوينو لومي عامت مس مبل 25 عامت مأسرتي جوجل 15 مبل 10 عامت صب كوميشن مرمران مقطامو نتو قداي زياده حصصنت هيبو يركب إذا المحبرات نزي تاريخ أو أقاطامي بمتكام نئتي أبلعلي دياسبورا إيرتراوياني كايد اللوز تباهلي سكرو دباوي تساقتي أبتي أهقراوي زيتي عبي بوتا كبن كنتا سبعو مسالات إيرترا كاب أقالبو عالم كيوتسن يتعرى اللو عيبلتي سبسابناي BBC اتدبدابي أب إيرترا بسلطان إتا هاجر يفتسمو اللو زبولهم كبتي قساتات سبعو مسالات بتصنع كخناني حتى تبلتي حابرتا إيرترا نزي أب سبعوي مسالات أتوكيرو مرمرا زكايد وكيل حبرات هاجرات كاب نوح اوان أتعيزو كتقاومو تعنيها إياها يبلتي سبساب زينا يلومي عمت وساني كوميشن مرمرا COI سبعو مسالات إيرترا ناي مودعتا تبتاو كاب زقرب 10 عامتات دحر مملأو فليلو خز حالفون زقصلون كجهساتات نمفتاح زخولو استراتيجياوي أقبابات كتصنع كحتتن
كحتت كم زقبا أسميرلو بتوساقي تدبدابي كم زحبرو كل جزي أب قرن أفريقيا بفلاي كأب منغو إيرتران إثيوبيان زولو وطري النبأسي أب زخدلو زولو أوان كودتات سبعو مسالات إيرترا أزيو زت حاسب كوين يركب بسرت إتي دبدابي إيرترا مودة أتاخل تشحن 25 عامة مرت فرنجي نلعلي 18 عامة تأثيرهم زنبرو 10 سبات أوكا انت فتحت أشحات زيقاتات قنا أب زي حقاو ما أسرتي يركبو لومي عامت 25 عامتات زملؤو 11 سبب سلطان منغستي أبلات جوجل 15 غازيطنياتاتن بحتن ዝርከቦም ዝተፈላለዩ ፖለቲከኛታት ጋዜጠኛታት መራሕቲ ሃይማኖት ተማሃሮን ብሓፈሻ ልዕሊ 10,000 ሰባት ብዘይ ፍርዲ ተኣሲሮም ከም ዘለው ይገልጽ ሓበሬታ እቲ መንግስቲ ኤርትራ ኣብ መወዳእታ ሰዓታት 13 እስራት ንምፍታሕ ዝወሰዶ ስጉምቲ ነቲ سرعتاوي زخونة جهسات سواء مسألة زفتح عيكونن نحبرات هاجرات نمدنجار زي تجبريك أن عنا زي بلو سقومتي مخانو سخفتا علنا يبل اتي حابريتا لوخ بانك لمعات أفريقيا أب إيرترا بتيحو وجلة لوخ بانك لمعات أفريقيا كاب 15 كسب 17 ميازيا 2020 عام تمرت فرنجي أب إيرترا لعلى درجة أنا يسرح مبصح كم زكايده أب وقعوي مربب حبرتاو أفليتو اتي عدت أبتي أب እምነትን ግብራውነትን ዝተሰረተ ዝምድና ክልቲኦም ወገና ዘተኮረ ኮይኑ ንቀጻሊ ወፍርታትን ልምዓታዊ ስራሓትን ሓድሽ ምዕራፍ ዝጸረገ ምዃኑ ተገሊጹ እቲ ባንክ ልምዓት ኤርትራ ኣብዚ እዋን እዚ ብሰንኪ ድሩት ዓቕሚ ምምንጫው ጸዓት ከቢድ ናይ ኤሌክትሪክሲቲ ቅልውላው ተሕልፍ ከም ዘላ ቅድሚ ሕጂ ጠቂሱ ነይሩ እዩ بانك لمعات أفريقيا نزيب الدهوزي أب إيرترا طرح زي كونه أب ملأ تحت سهارة أفريقيا كم حدا عبي استراتيجيوي انقفات يو زريو أب تحت سهارة أفريقيا نيو ديل أون إنرجي فور أفريقيا بزبل مدب كساع كلتشعن 3 عامة مرت فرنجين وكله محبرسب ساعات نمبصح يسرح مهلاو يفلت أب إيرترا اتي قرب ساعات بمربب كاب زيت أساسرو مدبرات حيلي إلكتريك حرقيقون بلزان 22 ميجا وات توسخي عقمي زتتخلو كمون بنناتن جنريترات كم تسني بارونتو عدقيحن إيو أقلقلوت زهب نزين مقيار اتي الأخ درو أقلقلوت جميرو زولو ناي 30 ميجا وات ممنشوي صحاياوي صحات دك امحاري بأكل تعذبو بتوسخي ابتسني بارونتون كركبتن حدستي ممنشوتي صحاياوي صحات نمتكال زخل سممعات كم زتبصحي مربب حبرتا اتي بانك الرقاقيتو اتلا على درجة زيت بحل ذاته عم محياش مقعزيان مسرته لمعاتن ذات كوري من بارون تحبرو ببسرت اتي بانك زوصو صبصاب عم منقوم سوى انت سنين زرقح اورا قدناتات بروجكتي لمعات اقلقلاتات قماقم بحرن زولو معبالتات كم قيمو منيستر زينا نبلت اقنان دقفتن بتري وقشو منيستر زينا قجل هكذا فعطيه مالا قبر مسكال بوت ميكين إيلو زيتقصو جزائي سلفي بلسقنا إيتيبيان ومنات دقفتن قوصرات تحلقتن زبلوم تكبارات إيتي سلفي نممخناي درت زحالفو يوم كبل بتري وقشو بأسماتهم جن أي جلس أن نمن مخانوم اتهاجر نقرا بتان إناتن كفت أب ملا قرن أفريقيا زي مرقا تفتر ألا بمبال دما نطبتات زرزيرو اتي أب كل تشحن 18 عام تمرت فرنجي تسفا تنبيرو اللو زنبرا عرق سلام إيرتران إيتيبيان دحرو البريتوريا مززام كينات تقراين دحرو كأب بوغن إيتيبيا زقرب ناي يقبأن نحطو أفدق بحري إيرترا تدوينو يو كلتين هاجرات كأب دركوخيت كوينات أتينالو زلوا أوان أبزيز حالفي سامنتات من محدار واشنطن نتي أب لعلي إيرترا جوجل هقدف مالت بقلتش عن 21 عام تمرت فرنجي زيت صحني اقدا كل علن مساس مرا زصنحي زمدنا كم حيشن زبل معبالتات ترايلو
ሚኒስተር ጉጅለ ህግደፍ የማነ እዚ ድሕራዋይ ዘቕረቦ ክሲ ንመንግስቲ ብልጽግናን ተሓለቕቱን ዝብሎም ኣብ ምንታይ ፍሉይ ጉዳይ ምዃኑ እኳ እንተዘይመልከተ ኣብ ዝሓለፈ ሳምንቲ ኤምባሲ ጉጅለ ህግደፍ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ነቶም መዝገብ ሰብኣዊ መሰላት ኤርትራ ጠቒሶም ነቲ ምምሕያስ ዝምድና ኣሜሪካ ኤርትራ ዝተቃወሙ ገለ ሰባት ኣመልኪቱ መግለፂ ኣውፅኡ ምንባሩ ዝዝከር እዩ። እቲ ብ29 ሚያዝያ ዝተዘርግሐ መግለፂ እቶም ነዚ እዋናዊ ጉዳያት ኣመልኪቶም ብዝተፈላለየ መንገዲ ርእቶታቶም ዘቕርቡ ዘለዉ ውልቀ ሰባት ናፃ ተንተንቲ ተመሲሎም ዘቕርቡ ተኸፈልቲ ሎቢታት ምዃኖም ብምጥቃስ ነቲ ተፈጢሩ ዘሎ ተስፋታት ንምዝራግ ናብ ዝበለየ ዝተመርፀ ትረኸታቶም ተመሊሶም ጥርጣረታት ከእቱ ይፍትኑ ከም ዘለዉ ወቒሱ ነይሩ እዩ። ሕማቕ ኣተሓሕዛ ሰብኣዊ መሰላት ዘለዋ ምርጫ ዘካይድ ዴሞክራሲያዊ ቅዋማዊ መንግስቲ ዘይብላ ነቲ ካብ ጽባሕ ናጽነት ኣትሒዛ ኣብ ዝተኸለቶ ወተሃደራዊ መልክዓዊ መንግስቲ ሒዛ ትቕጽል ምስ ዘላ ሃገር ዝግበር ምልዓል እገዳን ምምሕያሽ ዝምድናን ተሰዓርነት ኣሜሪካ ዘመልክት ንምልካዊ ስርዓት ከዓ ሞጎስ ምዃኑ ዝገልጽ ርእቶታት እዩ ካብ ገለ ፖለቲከኛታት ኣሜሪካ ቀሪቡ ነይሩ። ኣቶ የማነ ኣብቲ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኤክስ ኣብ ዝዘርግሖ ጽሑፍ እሙናት ሰዓብትን ተሓለቕትን ብልጽግና ሕጂ እውን ነቲ ሱር ጠንቂ ናይቲ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ዘሎ ቅልውላው የመኽንይሉ ኣለው ብምባል ኣብ ልዕሊ ኣዲስ ኣበባ 3 ፍሉያት ቅሬታታት ኣቐሚጡ። ቀዳማይ ኢትዮጵያ ምስ ሶማሊላንድ ኣብ ጥሪ 2024 ዓመተ ምህረት ፈረንጂ ዝፈረመቶ ንኣዲስ ኣበባ ኣስታት 20 ኪሎ ሜትር ገማግም ባሕሪ ሶማሊላንድ ን50 ዓመታት ክራይ ዝሃበ መዘክር ምርዳእ ጠቒሱ እዚ ስምምዕ እዚ ምግሃስ ልዕላውነት ሶማልያ ተባሂሉ ብሰፊሑ ዝተወገዘ ምንባሩ ኣይርሳዕን ይብል። ካልኣይ ብጉሁድ ወተሃደራዊ ፍርራሕ ዝተደገፈ ብወደብ ዓሰብ ናይ ኤርትራ ኣቢሉ ልዕላዊ ምእተዊ ባሕሪ ንምርግጋጽ ዝዓለመ ዘይሕልል ናይ ሜድያን ዲፕሎማስን ወፍሪ። ሳልሳይ ኢትዮጵያ ኣብ ኩናት ሕድሕድ ሱዳን እትገብሮ ዘላ ምትእትታው ጠቒሱ በዚ ድማ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊቲ ዞባ ከቢድን ብዙሕ ጽፍሒ ዘለዎን ሳዕቤን ፈጢሩ ምህላው ዘርዚሩ። ሰበስልጣን ኢትዮጵያ ዓሰብ እንተስ ብሰላማዊ መንገዲ እንተስ ብሓይሊ ምውሳድ ዝብል ሓሳብ ከሰጉሙ ዝጸንሑ ኮይኖም ብወገን ኤርትራ ተኽታኹን ዘይምኽኑይ ኩናት ንምውላዕን ዝዓለመዩ ዝብል መግለጺ ተዋሂቡ ነይሩ። እቲ ሚኒስተር ነቲ ኣዲስ ኣበባ እተቕርቦ ዘላ ኤርትራን ካልኦት ዞባዊ መንግስታትን ኣብ ልዕሊ ኢትዮጵያ ኪዳን ሓይልታት ፈጢረን ውድት የኣልማ ኣለዋ ዝብል ትረኻ ነቲ ሓቀኛ ምንጪ ናይቲ ወጥሪ ንምኽዋል ዝግበር ግሉጽ ፈተነ ክብል ነጺግዎ። ከም ኣባሃህላኡ ንቐርኒ ኣፍሪቃ ናብ ቅልውላው ዝደፍኦ ዘሎ ናይ ኢትዮጵያ ህርፋን ምስፍሕፋሕ እምበር ናይ ጎረቤታ መልሲ ኣይኮነን ይብል። ኣብዚ ሚኒስተር ጉጅለ ህግደፍ ንብልጽግና ኣብ ኩናት ሕድሕድ ሱዳን ኢድ ኣእታውነት ብምግባር ከቢድ ሓደጋ ከም ዘወረደ ምግላጹ ዘገርም ጥራሕ ዘይኮነ ዘሕፍር እዩ። ምኽንያቱ እቲ መንግስተይ ኢሉ ዝውክሎ ጉጅለ ህግደፍ ዓቢ እጃም ከም ዝተጻወተ ዘበርከተን ባዕሉ ወተሃደራዊ መራሒ ሱዳን ጀነራል አልቡርሃን ገሊጽዎ እዩ። ስለዚ ኣብ ጉዳይ ሱዳን ክልቲኦም ተሓትቲ እዮም። እንዳ ጉጅለ ህግደፍ ግን ስለ ዘይሓፍሩ ጥዑያት ክመስሉ እዮም ዝፍትኑ። ዓሰርተታት ዜጋታቶም ኣሲሮም ከለዉ ውትራት የብልናን ዝብሉ ካሕዳማት ምዃኖም ዓለም ከም ዝፈልጦም ግን ክርድኦም ኣለዎ። ኤርትራውያን ኣብ ዓዲ እንግሊዝ ካልኣይ ተሰሪዖም ብሰንኪ ናህሪ ዋጋ ናብራን ሓድሽ ቴክኖሎጂን ኣብ ዓዲ እንግሊዝ ዝፍጸም ምዝመዛ ቅድሚ ሕጂ ተመዝጊቡ ኣብ ዘይፈልጥ ደረጃ በፂሑ ከም ዘሎ ናፃ ኮሚሽነር ፀረ ግልያነት IASC ኣጠንቂቑ። ኣብ 2025 ዓመተ ምህረት ፈረንጂ ልዕሊ 23,000 ገዳያ ዘመናዊ ግልያነት ናብቲ ኮሚሽን ቀሪቦም ኣለው። እዚ ከዓ ካብ ዝሓለፈ ዓመት 22 ሚእታዊት ወሰኽ ኣርእዩን ቅድሚ ሕጂ ተበፂሑ ዘይፈልጥ ኣሃዝን ምዃኑን ተገሊጹ ይብል ጸብጻብ ናይ BBC።
እቲ ጸብጻብ ከም ዝሓበሮ ዝበለ ቢቢሲ ኣብ ልዕሊ ኣብዚ ገበናት ዝተዋፈሩ መርበባት ህጹጽ ስጉምቲ እንተ ዘይተወሲዱ ኣብ ዝመጽእ ዓመታት ምስግጋር ደቂ ሰብ ብኣስገዳድ ምስራሕን ምዝመዛን ንምልላዩ ኮነ ምውጋዱ ኣዝዩ ኣጸጋሚ ክኸውን እዩ ኢሉ ካብቶም ኣብ 2025 ዓ.ም ፈረንጂ ግዳያት ክኾኑ ዝኸኣሉ ሰባት እቶም ልዕሊ 20 ብኢታዊ ዜጋታት ዓዲ እንግሊዝ እዮም በዚ ከዓ ዝዓበ ብጽሒት ዝሓዙ ክኾኑ እንከለዉ ዜጋታት ኤርትራ 13 ሚእታዊት ብምምዝጋብ ካልኣይ ዝለዓለ ደረጃ ክሕዙ እንከለዉ ዜጋታት ቪየትናም ከዓ ብ9 ሚእታዊት ኣብ ሳልሳይ ደረጃ ከም ዘለዉ ይጠቅስቲ ሓበሬታ ናይ ቢቢሲ ዓባይ ብሪጣንያ ብሓፈሻ ካብተን ብብዝሒ ኤርትራውያን ዝነብሩለን ሃገራት ኣውሮጳ እያ ዝሓሸ ሽቕለትን ዕድላትን ንምርካብ ኢሎም ካብ ዝመርፅወን ሓንቲ ከዓ ዓዲ እንግሊዝ እያ ኣብዚ ቀረባ እዋናት ብፍላይ ካብ ካልኦት ሃገራት ኣውሮጳ ከይተረፈ ብናእሽቱ ጀራቡ መትረብ እንግሊዝ ሰጊሮም ብብዝሒ ናብታ ሃገር ከኣቱ ተራእዮም እዮም ክብል ጸብጺብሎ ቢቢሲ እዚ ጸብጻብ እዚ ሕጊ ዘመናዊ ገሊያነት ኣብ ግብሪ ካብ ዝውዕል ድሕሪ 10 ዓመታት ዝወፅእ ኮይኑ ምዝመዛ ብኸመይ ይምዕብል ከም ዘሎ ንምትንታን ካብ ልዕሊ 50 ትካላት መርትዖታት ኣኪቡሎ ዝበለቲ ሓበሬታ ነዚ ወሰኽዚ ዝደፋፍኡ 3 ቀንዲ ረቑሒታት ከም ዘለው እቲ ጸብጻብ ይሕብር ናህሪ ዋጋታት ናብራ ዕዳን ውሕስነት ዘይብሉ ስራሕን ምዃኖም ገሊጹ ኣብ መላእ ዓለም ዘሎ ግጭታትን ምዝንባል ህዝብን ነቶም ናብ ከምዚ ተግባራት ተቃላዕቲ ዝኾኑ ሰባት ብኣሰጋገርቲ ንኽምዝመዙ መንገዲ ጸርገሎም ከም ዘሎ ድሕሪ ምግላጹ ኩነታዊ ብልሕን ዲጂታላዊ መድረኻትን ከዓ ነቶም ኣሰጋገርቲ ደቂ ሰብ ብሰፊሕ ደረጃ ግዳያት ንኽረኽቡ ከዳሉን ክቆጻጸሩን ዝለዓለ ዕድል እናሃቦም ከም ዝርከብ ገሊጹ ኣብ ጥቅምቲ 2023 ዓመተ ምህረት ፈረንጂ ኮሚሽነር ጸረ ግልያነት ኮይና ዝተመዘዘት ኤሊኖር ሊዮንስ እቲ ጸብጻብ ምዝመዛ ኣብ ውሽጢ ዓዲ እንግሊዝ ንዘለው ሰባት ብኸመይ ዝለዓለ ደረጃ ይጸልዎም ከም ዘሎ ዘጉልሕ ምዃኑ ገሊጻ እቲ ዝኸፍአ መልክዕ ምዝመዛ ኣብዛ ሃገር እና ኣስፋሕፍሐ ይኸይድ ኣሎ ካብ ቲ ንሕና ንምግጣሙ እንገብሮ ንላዕሊ ከዓ ይምዕብል ኣሎ ሕጂ ስጉምቲ እንተ ዘይወሲድና ብዝበኣሰ መጠን ክላባዕ እዩ ክትብል ተዛሪባ ክቡራት ሰማዕቲ እቲ ናይ ዜና መደብ ኣብዚ ይጠቃለል ክሳብ ኣብቲ ናብ ካልእ መደባት እንሰግር ብእዋናዊ ዘሎ ሙዚቃ ክንጸንሕ እሞ كبرات سمعتي كابزي بمقصال كاب حدث إيرترا رخبكو صحف مالت صحف هايكونن تي زينا كم حاتتا زقربيو نعو كم بوبا إمو أوها رئيتوك هلوانيو نخوتكاتاتولو دقيمي يعدم لوخ إيرترا أب وعلا كوميشن سبعاون هزباون مسالات أفريقيا مدرس ميعو يبن بفتسام قدات امباسي إيرترا اب إثيوبيا قوامي لؤخنا بحبرة أفريقان قطباوي كوميشن أفريقان أتو بينيان برهي زتمرحي لؤخ إيرترا كاب 11 كساب 10 جنبوت اب بانجول غامبيا ابزق انا عزول مبل 87 وعلى كوميشن سبعون هزباون مسالات أفريقيا مدرس ميعو لؤخ إيرترا ب 13 جنبوت اب زسمعو مدري إيرترا دحري حيدة معالتات صنعتنا وحسنا اب تحت زبل تيما مبل 35 عامت ناصنتا اب التخبرولو وان زيغاتاتا سلام زسفنان معبلتن إيرترا نمهناص مبصعا انحدسولو اغاطامي كم زخونه غليصو يبل تصحف قصالين ببحاده كن كتنتون خزارب كبل كبرات سماعتي رادي إيرترا مچم ازي ጎጀለዚ ኣብ ህዝቢ ኤርትራ ዘለዎ ንዕቀት ምዕቀን የብሉን ግን ክንዕቀና ከዓ ሓቂ እዩ ምኽንያቱ ዝገበረ እንተገበረ
من ጭብጫብን ምጥቃዕን ጥጠው ስለ ዘይበለ ማለት እዩ ብዝኾነ ኣብቲ ትሕቱ እቲ ዝብሎ ሕጂ ሓደ ብፅንዓትና ወሕስና ብጭርሖ ጥራይ ካብቴስ ኣን ሓደን ክሳብ ሕጂ ክንደይ ጭርሖሎ ካብቲ ጭርሖ ግን ፈፂሙ ዝተተግበረ ነገራት የለን ሕጂ 35 ዓመት መዓልቲ ናጽነት ኣብ ምኽባር ይሻባሸባ ኣሎ እወ 35 ዓመት ናጽነት ሃገር ኤርትራ እወ ኣባል ማሕበረሰብ ዓለም ኣባል ውድብ ሓድነት ኣፍሪቃ ምዃና ዝኹርዕ ዘሕብን እዩ ዝግን ስኢሉ ዝመፀ ዘይኮነ ዋጋ ዝተኸፍሎ እዩ ኮይኑ ግን ኣብዚ ኣብ ምህናፅ እንርከብ ኣለና ዝብሎ ምህናፅ ስትረፍ ትዝነበረ ኣብሪሱን ኣዕንዩን ህዝቢ ኤርትራ ኣብቲ ዝተሓተ ሃገር ኤርትራ ከዓ ኣብቲ ዝኸፍአ ኩነታት እንዳሃለወ ከምዚ ኢሉ ክዛረብ ብጣዕሚ ዘሕዝን ኣብኡ ኸይዱ እንታይ ክዛረብ ትብሉ ኣይትሰኣኑ እንትኾኑ ብርግፅ እሱ ክብል እንዲሁ ኮይኑ ግን ወኪል ጉጅለ ህደፍ እምበር ወኪል ተኣፅማትን ኣብራትን እምበር ወኪል ህዝቢ ኤርትራ ከም ዘይኮነ ግን ህዝቢ ኤርትራ ከማን ዝኣምነሉን ዝፈልጦን እዩ بجكتهم من شبت ولا تهم زتقعوا دقفوا ذبل تخانون بالبنكم ذي كون بتخانه انقطع سلام زي سفنان إندي زولو سلام ما بإثرا على ببنك أساسي ورقة اتخذلو كاب ناب كتخذلو زي تخيل زخانه من كسقات نقدي ديو تكالا ديو كتن كسقاسولو زي تخيل كم سدرابيتون طرنافي زي بولون دحالوه سلام زي سفنا نعوخ أن سرح لنا خبل بتعمل زحزني بزغني غطل إرترا نمو حسب أو مسالات بزلوا دلونت بدرجة زبان عالم نزلوا نوصن كاب دقة زقات ما سقطن تساويرا أبزح صلاتات زجبت قسقاس كم زمزقبت بمتكاس أب مرقاس قرب صوري زتماي مجبي وحس أكبابي تمرتي تعنا ساعات حقاوي سرعات حاجز نسقمات زيجاتن كالن نستمزجبه قسقاسة زرزيرو كابزن إلوان زلو كابزن تتعيسن زلوه ولا حنتو كويس يلا إذا طلعتي دبل ጉጅለ ህግደፍ ዝፈጥሮም ጸላ እንበር ንህዝቢ ኤርትራን ሃገር ኤርትራን ጸላ ይብላን እወ ብርክጽ ንሱ ዝወልዖም ንሱ ዝፈጥሮም እሱ ብዝገብሮ ጸላእት ሁሉ ግድን እዩ من حلف مجد خيترف وحيل النخاس اندحر كوينو ناي قدين يوسف نفسه كلاخل مالتي اب ايثيوبيا اب سودان نداتوي نزغبرو ناي غوراب تاغرات ناي معدو ناي سجر هاغرات كا بعل امريكا دي اوروبا حبرت ميتي بانفيجن زخيدلو ناي روسيا نعبا مرحنا ازي ناي عبللا عالماوي قبتا زبحال زبولو ماتي زنا قد صلا دبا خفطر زخال ماتي بزخونه كن اب حزبي ارترا كن زچبت ነገር ቀረብ ጽሩይ ማይ ዝስተ አንቱም ሰባት برسح ماين بستبلاشو ماين كيس أجبز حضر زول هزبي إذا الخزارب بمجبي بخبان تسريعهم بخبان حن تبانين حادثب بمقنن زقلب زول هزبي نزي بمجبي وحس أكبابي كخون جرنا خبل تمرتي تعنا خبل كله أبي زول تمرتيو أبي زول نايت عنا حكمنا أيو حكايم انتلو مدهين يلن هوسبيتالات يلن مقعازيها يلن ترانسبورت خون يخون كوزي يلن نزي خمزي لخزارب كلغن انتايو زيركا ابتي ناي نعقتن ناي لاكسن هزبي اترايو توم سماعتي مجم كلهم مرحت افريقيا حد خاب حد زي حيش يلن اندقن كاب إساس زي حيش كو يلن حق حيش كاب إساس زي حيش يلن كاب محدرا كجل هكذا زي حيش يلن بوحدو كوا أسوراتسي أبيت فرد قربو هزب خاف حترتر له كمان درار له تخركب كمان يفتن تكالات كمان علوهم تكالاو أسارها ملو زي كونه جن كاب إساس حاشة إيو سلازي نزي يسحقوا أنبر تم سمعتون كم سحقوا رديو تزحزن جن بشيم إتراهم الكله هزب إتراز كله تقاليسوس انتاي وريدوه بزيعاتهم لاقصي نايق العود كوينو زولو يخبل أنا نبينيام كنا أصيل كون لعلي بنيامين لعلون أطبقهم بعالم درجة خونو دخول سوات كله
بعبيو جن أبتي أترى حقن قوامن زي اللي سلزلة بتلاقي زخون خوينو جن إيساياس ناي مصنات ناي مبرات نزقبر دولو نزي زقرب دولو سبتاب بخمزخ قلت كل جن توم أبو زلو ناي بحكي زسحقون زلا قتلون مسكينة حزب إترا زبلو أيسانو بزحات كم زلو مالتيو إرترا زمزقبتو قسقاس بمتكلات رئيسي مركوسان كوماوي تساتفون زتبصحي محبراوي فتحي سرت زقبره كمون نخل زيغا زربح كم زخونه بمحبار عب مصا ايون نزقات بدوهتات بمبدا نزيغاتات ماكل زقبره ناي معبالي قسقاس نمقصالن قرب محبراوي اغلغلوتات نمسفحن صعري قصال مخانو ابريو حدا محبراوي فتحي أبي مكم محبراوي هيوت كسرع زيك على هزبي محبراوي فتحي تزهلو دا هزبي دفع بتن معاتوي محبراوي فتحي تزهلو دا قول عدوم زختوم يوم محبراوي فتحي تزهلو دا بسهاران ببحرن دومن اساي مخديو دق سواتن كل إتراوي أرجيت شماغله كي ترفع أكالسن كل كي ترفع كاب حاجر كهدم عبيتي نبدك أم كبوت حمت يوم قدفنا أبزي ما تحشنا زبلو أي ملسن زبل شماغله كويو كدم إتراوي ودي حوي نعاد أمسا لوم دا أبرغاني دو مقابري كرحقي رساي كرحقي يزبل حجيجنكم يكونن سلامن تايزي محبراوي فتحي زبحال سلازيله وليدم زختيمم زلو علايس إنهم طوارس إنهم زلو سدرابيت دقوم عبدقه خوينهم زسردلهم جنزب ساعان تلاقيه أسبيزا غير زمصالهم كيدو زادل نجر زمصالهم سألو مس جنزبهم زموتون زساقيم زلو كي أبي إزلو تمحبراو فتحي تمحبراو أقلقلوت حزباو أقلقلوت أبي إزلو كابس مران باصع كابس مران خرن كابس مران من دفرخت كيدكو بدر مسرع تسرع اذا حضر حزبي كاب زخون ختماتات ايترا كاب ناب نخخيد نزي كم زيلو كزارب كاب حليفك ابصعر لنا ابقاتنا 35 عمت ابصعر لنا تزحزن تزي حفرو مخانو مراحيهم كل بكل نجر كسيرنا ندبلو بعل بينيام كا مغاباتات ناي عالم أما جابعتات ناي أهجرات كيدهم إزيلهم يمدروا جن ومرحهم قبض النابلت كم يجركم تلو زبل يلا المشم جن أبتعلالات زبلوا ما يسألون خانو جن إزي مبال جن نعكت ناي حزبي أترا مخانو كردا اللوا لو خيرترا بتوسخي مرقات وحوت قرب ماين دحنوتو زتحلوه سرعاته صريتن بزبل ارستي ب10 تغنبوت اب زتخايد زته نتمكرو ايترا زن صبارق مغلص قريبو انتاي تمكرو قربو ننزمتو اغايش مداناغر زخون جد زن ديغاتا دستسرح ديغاتا الله نعنريون تن ديغاتا تنجن سباي ستيلن كبتي اي ستيلن اي تكملن حزبي تكملن أبس مرة أتيم كوب شاور نفسهم كي تحاطون صري ما كي وصون زو بصح مخانم جن ردوا يتهزبي نزي تعديهم قبل بزخونه إتي بفيديو زتسنى مجلسي إترا نبناتا تبغسون عقمن تساتفو ملأ حزبان قرب ماي نموحاس نزكايدتو مهنات ديغاتات مفواس ماي كوعوتات مقراب موداد سرعته ماين كالن زرئي نيرو إذن بقاريو زي اتنزبال كون ساتنين ديغاتات زلوان مقراب أي تقرطو تباهيلو قل زبقول أقرابات سسئلكا بسئل غيركا أقريبكا نهزبنا إزي خوينا نسعزلنا إزي نخوينا 35 عامت فلذي إزي إيوتي زنبري بزخواني قن ناي نعكتن كاموهان حاليفو كال مقلت يقولون أمو كبرات إيرتراويان يأكل كبهال كل ألوغ جل قدف اندات أفاقها أي نشبشبينيو اندات أفاقها أي سعسعنيو يأكل بالكل خائر تراوي 35 معالتنا صنت زي صنعتنا وحسنا زبحال صنعتنا وحسنا هو صنعتنا كن كتفعلوا يبلان بچرحو ايكونن زنبر
እሞ ሕጂውን ጓይላን ዳንኬራን ዝዳሎ ዘሎ ኣብ ገገዝኻ ኮፍ ኢልካ በብግሩፖ ኮይንካ እውን ከተብዕሎ ክትሕጎሰሉ ትኽእል ኢኻ መዓልቲ ናጽነት 24 ካብኡ ሓሊፉ ሕድሪ ስዋኣትን ሽልማት ሃገርና ስንኩላንን ክዕንገሉ ኣለዎም ተባሂሉ ተበጉሰታት ናይ ምውሳድ ክግበር ዘለዎ እዩ ንጉኢድ ኣብ ኢድ ጉጅለ ህግደፍ ዝውሃብ ግን ክኸውን የብሉን بغلبي عبسل خليفة أنت كبر هزبي كسالت كامني الرحوة خيو مقبي ليتي كون قدري بآخا حسابي كرة سمعتي كابزي قطيلة مكم أبزا حالة سومون تزاريبين واناوي الزرابن نخل هزبي أترها أسنبيلون زلو خونتاتنا كابز خفع نابز حاسمة يخيد الله إذا جوجل هجدف داي مدايلو أب كمزون خن ود زجبرة مالتيو نسخة أب مكتالنا هدكا زتكورن نابوخا زيادة حاجة خطت أب مبال زخيد زلو خناتات تنكون صعبينهم كم يكم زخدان كا علمو إسكي نكاتاتلمو حبيرنا نسمع زبالون كليو تجبرنا نيرو مالتي أب كال ديبارتمنت نيره مسرعين مزيب أبتي بريخ وتاي جزء بريخ بلاسو كمزي ما جواب عينات أبي أجزء كل يزري ياب تحتي أنا أبتنداس النداء يتمدي بديرة من الجمرية جن بتعمل لاست فول سوزخنا قبل الجوالن ستيتي مسرعيني زي أقوال سكرتارة تدلين لا كمبيوتر ساينس في الأزلة نابعي بالوعي شو مسمى أخذ حروار حي دحر كل تسومين قال مدام علتي أجتهم سايز نبرو مسؤول مسارحتهم قلا فريقهم وخلوا أدنى اليوم ما زاقداي جن السوق انفورس جرمك سدوار لكم أنا يدين له صراحة كنا من قليل له ربي شو أوي هيلن تروي كيد انتهي بس انك خدوا أب حدا كان أتمنى تونا في البيت ما صرتي كم ذا هيلن تروي عدم لزلم سست بأخي صراحة كنا قليل مني سري خير مالتي امبار كرات سمعتي إذا بيجي مبدو حساب سمعوا سهولن ديو جن سمع خاص وزي كونس كنزارب ولون سل زلنا ببع أمو كم سب راح زي كونك كم تبغى دماي زو حبركو تقصكون ما حبركمات مرح تهايمانوتات عب سرحن عب عمامنا لكم ناتهم يخات زيادة سرح أما إذا سب زي أخمتهم كلنا حواتا إرتاويان ناب حجروا أقول مسكنا زجات أمانيم إذا أي تعمدت إنجن سقطن جيرولا بزيز تباسات أوتكا تزجات ما تزارب الله نقص المودحن تيجي حرق زمات زلها السنة بي درجة بتي حمد الله مسؤول سرح بقى sexually harass جرني جن I did not allow anything أبتنا سيما بركب يترى خب عديك وصل دليتاي نبرنن تسيمو دليتاي نبرنن خب عديك وصل السبعيزي أشجرنا مالتي تنفك أنا سبعي من إسي كمان سعي مني فلتني عارك كمان بوي فريند لاين نبرنا شو عكزي هو إذا خبزي تقصد لهم كلنا بزحات إنن عبزي بزح عكزي أودات متيوم هاجرا أقول قدو نبورو أبزنا يريد أترى سمعهم علهم سمع ولا دك أنا شغل كي تعرفين زجات أمانة زحلفوا هو المالتن ديو إذا كل من إسي كأب زي دليلتون بدليلتون سدت زمت إيلن 9 خميته والله 9 ولا خميته يكوني مالتيو 100 خميته ولا تزيبلنا 9 خميته الحين يكون تيزولو خونتات كوموس اللي زخونه بسهارة سدرام تقدر إذا سبزي أون كوم إتاديا أبجزء بحنقون بسنة سرعة زعبيت كم تم كلهم سدرا بيتاتنا إتراويان دخاي يكون هاتم ندقو بجاب بجيرز حز بتصبو جيرز حز سب أونتن إتي أتعب بينه هتانتن كوينو جن أبسوا مسكرو بعل كورنيل إزرا بحجي يزرزيرهم قلت مالتيو اتزكايدو زلو تاب صحفات وصلو كالوتو نالو نسود طرح زي كونه كالوت كلهم حدا خب حدا زحيشلن شو مطرح نعوس لتقاسكو مالتيو سلازي بسنكو ناب سدت امرها قدم سدت بمرحا جن مسمن ترخيبا انتاي كتباهيلو نسمعيو تحليت خوسكيسي خيدن سوا مالتي الحنتي زخون يكون نغرسي سيكشوالي انتراكت جبركو ودي اي نبره السبعين زعب السبعين كم زجيرو تنزقبل أن خسك فني قدم له uncomfortable أتحا حزا uncomfortable أمامتها كله discomfort فتير لي frustrated كوينة أسمرها مسكوت كبع عرفتي first things قبركو أنا بوي كنو قريد لهم وني هذا بي نبوي أبدم كأتوا عيد لهم فلت أي أبوي تعينت مخانو بقى نازم زو نكوي نجيريا أكوي كا أكيد خمسة خمسة تخلي ودها بسلس هالو Air Force
كيدنا خنزاروينا السو قال افتح خنزالكي يبلن مالتي نخيد مسكدنا تقراي ودها بسلس كل نجري نبعلون متصن يري سوا نحنسا كمص خلو جلس يري انا يري تو اوفيس با زد امو يلني سمعوا زي ጉዳይ እዚ ኣጋጥመክና ይብልኔ ኣጋጢምኩን ኣይብልኔ ግን most likely ምሕጅውና ብማይነፍሒ ኾምታት ሰሚዕናሉ ነርና ቀይርናዮ ቦታ የቋርጾ ይልና ተወጽለሎ ማለት እምባር ክብራት ሰማዕቲ እዚ እዩ ናብ ተኽላይ ሃብተ ስላሴ ኸይዳ ማለት እዩ ናብ ተኽላይ ሃብተ ስላሴ ክትከይድ ዝኸኣለት ዕድል ሰባት ስለ ዝረኸበት እያ ኮይኑ ግን ተኽላይ ሃብተ ስላሴ ክጥዑ እዩ ንዝብል ሕቶ እሱን ካብኡ ዝሓይሻ ኣይኮነን ብዛዕባውን ብዙሕ ዝበሃል ኣሎ እንድዩ ናይ ኩሎም ሕጂ ሓደን ዘይኮነ ኣስማቶም ኣብዚ ስለተጠቕሰ ጥራሕ እዩ ብዝኾነ ኮይኑ ግን እዚ ሰብ እዚ ኣጋጢምኩ ክኸውን ይኽእል እዩ ኣየጋጥምክን ክብል ይኽእል እዩ ከም ዘጋጥምን ከም ዝግበርን ኣፀቢቑ ስለ ዝፈልጥ እዩ እምበር ከመጋባብ እንድሕር ኮይኑ ከምቲ ማሕበራዊ ፍትሒ ኣብዚ ዝጥቀስ ዝነበረ ማሕበራዊ ፍትሒ ዝኸበራ ሃገረትን ሰብኣዊ መሰላት ዝሕለወላ ናይ ዜጋታት ዝሓለወላ ዝበሃል ሃገርን ከምዚ ክትብል ኮላ ብቐጥታ ፀውዒ ጥራሕ እዩ ከዘራርቦ ነይሩ ዝግብኦ መቕፃዕቲ ዝግብኦ ነገራት ክግበር ነይሩ ግን እሱውን ኣብቲ ኣካል ስለ ዘሎ እቲ መስርሕ ናቶም ከምኡ ስለ ዝኾነ ክግበር ተደሊኻውን ሓደ ካብ ሓደ ኡመናት ናይ ኢሳያስ ስለ ዝኾኑ ኢሳያስ ከዓ ነዚ ጉዳይ ስለ ዝደልዮ ዝኾነ ነገር ክግበር ኣይከኣልኒ ስለዚ እዚ ስለ ዝኾነ ነዛ ሰብ እዚኣ መፍትሒ እውን ኣይትገብር ትፍታሕ ትገብር ኮይኑ ካብ ሳዋ ወፂኣ ምናልባት ኣብቲ ናይ ወዲ ሃብቲ ሉስ ኣትያ ትኸውን እቲ ዝግለጽ ዘሎ ካብ ወፂኣ ግን ንደገ ከም ትኸይድ ኮይና ማለት እዩ ስለዚ እዚ እቲ ዘሎ ኩነታት ናይዚኣ ምትንካፍ ምትሓዝ ጥራሕ እዩ ነይሩ ፀቕጢ ጥራሕ እዩ ነይሩ ካልኦት ግን ተዓሚፀን ቆልዑት ወሊደን ኣይናህናን ዝበልወን እንተ ነገር ክትቅተሊ ተባሂለን እቲ ሕብረተሰብና እውን ነፃሊ ስለ ዝኾነ ንርእሱ ዘይቅበል ስለ ዝኾነ እውን ተዋሒጠን ተፀሊለን ነብሲ ቅትለ ዝገበራውን ብዙሓት እየን እዚ ካብ ኩሉ ትፈልጠ ኣስመራ በፂሕኩም ትፈልጡ ኣብ ኤርትራ በፂሕኩም ትምለስዋ ብዙሓት ትፈልጡ ኢኹም ምክንያቱ ብኸምኡ ዘጋጠመን ደቂ ኣንስትዮ ኣብ ፈቆዶ መገዲ ልምና ከም ዘለዋን እዚ ኩነታት እዚ ከም ዘሎን ማለት እዩ እዛ ሰብ እዚኣ ኣብ ምንታይ ትቕፅላላ ግን ንስማዕ እያ ድሓን ትቕፅል ሕጂ በቃ ካብ ሳዋ ክነፃኪና እሞ ከምፃኪ እሞ ምሳይ ኣብዚ ክትሰርሒል እንታይ መስለክ እዚ ኣነ ሲ ካብቲ ሳዋ ኣነስ እንታይ ግቡእ መቕፃዕቲ ግቡእ ሪስፖንሲቢሊቲ ኣካውንታብል ክገብሮ እየ ዝፅበ ዘሎ ምክንያቱ ከማይ ዋልድ ከማይ ሳይክል ሓቃ እዚ እምበኣረ እሱ ትሕቶ ዝነበረ ዝሓን እስኪ ቀፂላ ትብሎ እሞ ሕጂ ብሰንኪ እዚ ኣብ ምንታይ በፂሓ እንታይ ተዛሪባ ንስማዕ እያ እዚኦም ሕማም ናይ ሕብረተሰብ እዮም ነዚኣቶም ምፍዋስ ብቐሊል ምሻሎ you know what I mean you have full control of ነቲ መግቢ ቀለመለ ከመይ ጌርክን ምሻሎ ፊዚካሊ ዘይትኽእል እንድሕር ኮይንክን ብከብዶም እንዲዮም ዝግዝኡ ብከብዶም ከመይ ጌርክን እምበኣር እዚኣቶም ዘላ እዚኣቶም እዚ ሕጂ ጠንቂ መምፂ ዝበለቶ ኣፈይ ክኸፍት ዘገደድኩ እዚ ኣብ ካናዳ ዘጋጠመ ደቁ ዝቐተለይ ደቁ ይቐትሉ ንሰበይቲ ከውግህ ጥራሕ ኣይኮነን ደቁ ክቐትል ከሎ እዚ ሰብ ኣብ ምንታይ ክኣቱ ደቁ ቀቲሉ ከዓ ናብ ፖሊስ መፅኡ እዚ ግብሪ እዚ ቁኑዕ ድዩ ኖ ጉጉይ እዩ መን ከድግፎ ዋላ ሓደ ሰብኡትኩም ኣሕዋታ ኣንስቲ ኣሕዋታ ንኣሕዋታ ከምኡ እንተ ክገብርኦም ድያ ተተባብዕ ዘላ ትሕጎስ ዶ ትኸውን ኖ ኣይትሕጎስ ድያ ምክንያቱ ኣብ ነብሱ ዝበፅሖ ሰብ ክኸውን ከሎ ኖ እዩ ዝብል ማለት እዩ ኣዲኣ እውን ኣቦኣ ዝሕረቃ እንድሕር ኮይኑ ነቲ ኣቦኣ ንዓና ዋጋ ከፍለልና እዩ ትብሎ ዘላ ኣዲኣ እውን ከምኡ ክገብሮ እየ ትብል እንታይ ኮኑ በለት ነቲ ቦያ ክትብል ስለዚ ኩሎም ደቂ ተባዕትዮ ሓደ ዲና ኖ ጠንቅን ግን እቲ ጉጅለ እዩ ጠንቅን እቲ ጉጅለ እዩ ምክንያቱ ማሕበራዊ ፍትሕን ሕብረተሰብኣዊ ዕንወትን ዝገብር ዘሎ እቲ ጉጅለ እዩ በዓል ወዲ ሃብቲ ስሉስ እኮ መራሕቲ እዮም ናይ መንግስቲ ላዕለዎት ሰበስልጣን እዮም ወዲ ሃብቲ ስሉስ እኮ ናይ ኤርፎርስ ኣዛዚ ናይ ሳዋ ኣዛዚ ሰብ እዩ ኣብቲ ኣነ ዘመሓድረሉ ከምዚ ክግበር የብሉን ከምዚ ክሰምዕ የብሉን ይኽብል ነይርዎ ኣብቲ ዘላቶ ቦታ ክትነብር እምበር ንዕ መመሓየሽ ቦታ ክረኪብ ኮነ ዝብላ እዚ ሆስፒታል ኣይኮነ ሊፈር ትብሎ ንሕና ስለ ዘይንኽእሎ ሳብ ከምዚ ኢልካ ትገብሮ ስለዚ እዛ ሰብ እዚኣ ግን ኣብ ምንታይ ተኣትሎ ግን ሕጂ ኣብ ውግዕ ሕድሕድ
ናይ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ካብዚ ቀፂላ እትብሎ ዘረባውን ኣሎ ድሓን ኣብቲ ምንታይ እንዳበፂሓ ዘላ ክትሰምዕዋ ክቡራት ሰማዕተቲ ሰምዐ ሰብ ኣሎ ዘይሰምዖ ከዓ ሰብ ክህሉ እንድዩ እቲ ትብሎ ከዓ ንቀፅሉ ንሕና ኔክስት ስቴጅ ንከይድና እቲአን ፌሚኒስት ኔክስት ስቴጅ ንከይድና ዲስካስ ኣይንገብረን ኢና ፎር our rights we gonna rise ክንትንስኢና ማለት እዩ ሕጂ ምሽ ኣሎ ብቁርብ ኣለና ድሓራ is going to be scary ማለት እዩ ምክንያቱ ኣነ ጓል ወሊድ ኣለኹ ኣብ ከምዚ ዓለም ኣብ ከምዚ ዓይነት ሶሳይቲ ካልአይቲ ጓል ክወልድ ኣይደልን እየ ምክንያቱ ኣነ ኣብዚ ዓለም እዚኣ ንዓይ ዝቐትለኒ ወዲ ኣይወልድን እየ እንታይ ገድሽ ንወልድ ከምዛ ናይ በዓል ጃፓን ናይ በዓል ኖርዝ ኮርያ ኩለን ጠጠው ኢለን ዘለዋ ምውላድ ኣቋሪፀን እቲ ቁፅሪ ከዓ ውሒዱ ዘሎ we are going to the next stage እምበኣር ክቡራት ሰማዕቲ ብጥሩሑ እኳ ዘርእና ውሒዱ እናበልናሲ ኣይትውለዳ ኣነ ከዓ ምንታይ ዝወልድ ነዛ ጓለይ ወሊድያ ዘለኹ ካብዚ ሕብረተሰብ ካበይ ናይ ሕብረተሰብ ከይድ ሞ እዚ ግን እዛ ሰብ እዚኣ ኣብ ዓብ ገበን እያ ትኸይድ ዘላ ዓብ ጌጋ እንድዩ ሰባት ቅተሊልካ ጎስጓስ ምግባር ንርሱ ክራይም ገበን እዩ እሱ ጥራሕ ገውን እዚ ግን መፍትሒ ይኮነን እሱ ከምኡ ስለ ዝበለት ደቂ ተባዕትዮ ከዓ በንፃሩ ዝለዓሉ ኣለዉ ሕጂ መን ተረሲዑ ጉጅለ ህግደፍ እቲ ኣፅናትናን እቲ ኣብራሲናን ሕብረተሰብ ኤርትራ ኣብ ምንታይ ንወድቕ ኣለና እዚ ቋንቋ እዚ ብቋንቋታት ናይዚ ዘለናይ ብቋንቋ ጀርመን ዲ ፈረንሳይ ዲ እንግሊሽ ዲ እንድሕር ተተርጊሙ ኤርትራውያን ኣንስቶምን ደቆምን ዝቆትሉ ሕብረተሰብ ባእስን ዕግርግርን ኮይኖም ዘለዉ ዞም ሕብረተሰብ እዮም ብትራውማ ዝሓሞም እዮም ካብ ሕብረተሰብና ክርሕቁ ኣለዎም ክንጥንቀቕ ኣለና ብምባል እውን ካብቲ ሕብረተሰቡን ንንፀልና ካብ ሕብረተሰብና ምፅናትን ትዝዓበየን ዝኸፈን እቲ ሕብረተሰብና ዝፀንሕ ዘላ ምስ ሕብረተሰቡን ክንነብር ኣይንኽእል ኢና ማለት እዩ እሞ ነዚ እንታይ ክግበር ዘለዎ ተጓይኻ ጠጠው ክብል ክኽእል ኣለዎ ዓቕምታት ዘለዉ ዝጀመሩ ሰባት ርኢ ኣለኹ ቀሺ ዮሃንስ ኣብ ዓዲ እንግሊዝ ኣስተምህሮታት ክብ ከምኡውን ዓቕምታት ዘለዎም ክዛረቡ ጀሚሮም ዘለዉ ኣብ ከባቢና እውን ስቱትጋርትን ከባቢውን ብጀርመን ደረጃ እውን ድሕር ኮይኑ ነዚ እውን ስኡልካ ክሕለፍ ዘለዎ ኣይኮነን እዚ ጉጅለ እዚ ብመሰረቱ ክጠፍእን ክለግስን ዘለዎ ኮይኑ ምክንያቱ እሱይ ትጠንቂ እዚ ሳዕቤን እዩ ነዚ ሳዕቤን እዚ ከዓ ምእላዩ የድሊ ኣሎ ናይ ኣእምሮ ፀገም ዘለዎ ናይ ኣእምሮ ሽግር ዘለዎ ምፍዋሱ ነዚኣተን ከዓ ኣብ ዓዲ ሕግን ኣብ ዓዲ ስርዓትን እዩ ዘሎ ኣብ ዓዲ ሕግን ኣብ ዓዲ ስርዓትን ኮንካ ብሕጊ ኣገባብ ደቂ ኣንስትዮ ዝብድል ኣለዋ እየን እሶም ጥራሕ ኣይኮኑ ናብ ከብ ዘምፅእ ምክንያቱ ብገንዘብን ክንደይ ገንዘብ ከፊሉ ኣምፅኡ ገለገለ ዘይደቁ ኮይነን ፀንሓት ሰምዕ ኮልሃ ብጣዕሚ እዩ ዘይውላዶም ሒዘናሎም ወፃ ውላዲ ዝሉ ብዛዕባ እዩ ገንዘብ ሸሓት ገንዘብ ከፊልካ እንደገና እሶም ኣብ ፍራንክፎርት እና ፅበይ ሳተን ኣብ ሙኒክ ኪድዩ ዋላ ናይ ዓዲ እንግሊዝ ዝኸዳ ኣለዋ ብዙሕ ነገር ዝገጥም እውን ኣሎ እዚ ንምንታይ እዩ ዝፈጥሮ ዘሎ እዚ እቲ ሕብረተሰብ ስለ ዝተባላሸወ ጥራሕ ከምኡ ይነበረን እዚ ከይከውን ግን ቃልስን መፍትሕን ክግበረሉ ክኽእል ኣለዎ ይብል ካብዚ ቀፂለ እዚ ኣዕላውን ኣብራስን ጉጅለ ህግደፍ ሕጊ ኣለና ብሕጊ ኣለና ኢና ይብል እዮም ዝብሉ ማለት እዩ ኣብቲ ሕጊ ኣብዚ ናይ ቻርተር ሃገራዊ ቻርተር ኤርትራ ናይ ህግደፍ ማለት እዩ ዝወፀ እንታይ ይብል ከንብባ እሞ ብቑዕ ወካሊ ተሓታትነት ዘለዎ በቢግዚኡ ዝቕየር መሪሕነት ይብል ናይ መሪሕነት ሕቶ ወሳኒ ብምዃኑ ኣብ ኣመራርፃ መሪሕነት ኣብ ኩሉ ፅፍሕታት ብቕዓት ብክእለት ብቕዓት ብተወፋይነት ብቕዓት ብስነ ምግባር ብዝሰፍሐ ትርጉሙ ማለት እዩ ከም ቀንዲ መምዘኒ ክውሰድ ኣለዎ እቲ መሪሕነት ብኣቃውማኡ ወካሊ ናይ ግንባርን ናይቲ ሕብረተሰብን ክኸውንን ኣገዳስን ክሕለፍ ዘይክእልን እዩ ክቡራ ሰማዕቲ ምትርጓም ዘሎ ይኮነ ዝምትንታን ካማን ብዙሕ ኒኻ ትንትነሉ ዘለኻ ሓላፍነት ብኸምኡ ድኦም ቆይሞም እቶም ብቕዓትን ዓቕምን ዘለዎም ከበሉ ኣብ ጎዳጉዲ ኣትዮም ኣለዉ ኣብ ጎዳጉዲ ጠፊኦም ኣለዉ በዓል ተኽላይ ሃብተ ስላሴ ኣባላት ማእከላይ ሽማግለ እዮም ላዕለዎት ኣዘቲ ናይ ስርዓት እዮም እዚኣቶም ሓላፍነቶም ዝረስዑ ነቲ ህዝቢ ከዓ
نازي ممرحزي نازي ممرحزي الرقيق أم تحسهم زخور ظلوا ماتيو لذي بمسرته خم صريح يفلت عندي جن تحق لنا بحقنا عينا نسرح نزوبلو نمقلات يخبل دلي ماتيو سبكا زي فولتو ناي هزبا وجنبار سارح ناي هزبا وجنبار حق خم يقبل بحقي صريح مثل ذي فولتنا عبد قصل عبدو توقف صفحي زركب مريحنت كاب أبالات نايتي زمر حق جنبارن كاب هزبن أنت تنسيلو قنوع مريحنت كب سلزي كل ناي هزبي كنتاتن شجراتن سمعتن هنكوتن بقربا كفلت نهزبي كتصال حبريتان مجلس انكهبن كاب هزبي زقربلو رؤيتات كسمعن مس هزبي قصالي موسان كلون وساني باري زي تحتي كاب ايكونن ناي بزعبا هزبي خسمعوسي كاب هزبي قريب لهم كمان ناي زاوال زي امسكري بذا هلو تزاروا اشحاتك اخم لو اشحاتكم لو مخدأ دقفتي جوجل هقدف دقفتي جوجل هقدف نذي قوامنا تكبر لكم قاك زارو باق بشارتر بمرحنت زي مرحنت أكوب حلافنت بمخانو بأكوب كجمجمن كوسنن ككتاتلن زخولو تكالو أسارحا كله قدني عبز تفلالي صفحتات سرع أخيباتات كلون ازي أخيباتات ازي بعطب كرئن ناي وسانين جمجامن مدرخ كونن أقداسيو كمو مزي كون حادنت مريحنت ملحلاح ناي انتاي قدسن سمعت ممعبال بأكوب كوسد زمرت وساني بولكي موسادن كال قدلتاتن يسعب ازي زبهاد الله ولكي اساسني خوينو زل اوزي خوينو زل ايو جن ازي ممرح ازي رقيج ام زخودو زلو ونخقلت يدلي ازي ممرحتات ازي شارتر زي صدقه كمان تقوام سي ناي 9 سيترف نزي رقيج ام ايام زقبرو زخايد زلو تاكيو ما يفلطون بزي مفرح خيدا ما يفلطن بمفرح بحق ابيت راح يقلو الى بنزاربو نظم دقفت جوجل هقدف ناي بزعبا تشارتر ناي جوجل هقد ناي هقدفن بزعبات حقن قوامن هاغراو تشارتر ناي هزباو جنبارن زي فلط ابالك ابوز حلوندي ايرتاو زيغا سلازي نزي نخبالي قال معرزي ناي نفس وكف مرحي حلافنتن درت سلطانن تفليتو ولقاو حلافنت كسكم بزفصمو اسالطو كمسغنن مس موسا كركبن بزفصمو غدله دما كنقف ادلاي مزخون دما تحتاتي كون يدلي ازي حيتا زغوال ابز مدم دبتازبولتو اني تخلاي حتلاسي كابتو بتخوص ان زي كونس ازي سبزي نعيا بويز أكل بعدمه قالوا مساتايسي مساين راي لا ماتيو بعدمه إذا سبزي نعي مسألة كجسن كعمسأنن سقط زجبر اللين كيسرح كيغلن دعاء فتح جبر اللين بر نبوتو 5 أني كون إكهم عدل زي رخبات سماتك سب زي باللنك أنتي كخنا إلاون تتأكس يا ماتي سلازي إزي يوجل هكذا ناي مرحنت وتخليها بسلات خمد والكون أزازنا يسوى لعلواي حلافة لعلواي زي أبال ما أكلاش ما قليو أبال هجراوتي نمجزي ولا يلو النب جوجل النيمة بتخون خوين نقول نبموتون نزي كجبر كفتن نيروا تحتات النت نهلاون كتسال النتن معبالن حلاف النتاوي أمرار حوسانيو حلافي بعلو نايز فتصما يخون أبتنسو زمرحو كفلي نايز الرئي قدلت حلاف النت كسكم اللوو زي أتود كسكم اللوو ككم درجة نايت قدلت دما سقومتي نقفتا أب كدم هزبي يقريتا محتات كاب سلطان مراد كوسد سلزلو نازي مسرت زخون نصور حقاقات كهلو قدنيو تحتات النت بقبو كسرح قلصنت كهلو سلزلو بوليسيتاتن مدباتن زتفتصمون زي تفتصمون أسرارحاتن مغنياتهمن زترأيان قدلتات باجتن أتقاقمون نأبالات نايتي جنبار تراي زي كونه هزبي قلص كخون اللو نهزبي قلص كخون اللو مراحتي بسروحهم أكايدو أمن سنمقبارو أبنت كخونو سلزقبا فصومات كخونو كي تتصبيه أكابهم تثبيت زجبرلو أكايدان تباياتن زبرهن ممزني زخونن حقاقات كود أوف كوندنت كلون أجداسي مريحنات جبون حلفنتن إمبر ورشاك خون سلزاي بلو حادثبن نمريحنات زمرز ألو جيزي ترم أوف أوفيس بمقام كوسن الله إمبار كبرات سماعتي إزيو
ሓላፍነት ጉጅለ ግደፍ ኣነ እቲ ሕጊ ከም ዘሎ እምበር ነዚ ረጊፆም እዮም ኩሉ ዝገብሩ ዘለዉ ተሓታትነትን ግልጽነትን ንህዝቢ ክክውን ኣለዎ እዚ ሎ ዲብ ኤርትራ ኖ ኣሎ ጥራሕ ዘይኮነስ ተሰሚዑን ኣይፈልጥን ከም ዘረባ ግን ይዛረቡ ኣብ ሬድዮ ከምዚ ሕጂ ዝበልናዮ ኣብ መጋባእታት ናይ ዓለም ቀሪቦም እውን ዝህብዎ ዘረባታት እዩ ማለት እዩ ነዚ ዝገልጹ መደረታት ኣብ ሕብራት ግን ዓለም ብግህሰት ሰብኣዊ መሰላት ተኸሲሶም እታ ዝዳሓረት ጸብጻባሪ ናይ ብኩሉ እንትነኡ ኤርትራ እታ ዝዳሓረት ካብ ዓለም ምሽ ካብ ኣፍሪካ ጥራሕሲ ካብ ዓለም ዝዳሓረት ኮይነ ዘላ ኤርትራ ብምምሕዳር ጉጅለት ብሓደ ውልቀ ሰብ ትመሓደር ሕግን ቅዋም ዘይብላ ነዚ ስለ ዝበሉ ካ ጸላእትና ሓሰውት የጸልሙና እዮም ዘሎ ኮኽፉና እዮም ደልዮም ኢሎም በዓል የማነ ቻርሊ እዚታት ክዛረቡ ይውዕሉ እሞ ኤርትራውያን ከ እንታይ ንበል ንሕና በዝዶ ንቐጽል ወይስ ንድሓን ክንድሕን ክንነብር እምበር ክንጠፋ ኣይኮናን ሕድሪ ስዋኣትና ከነኽብር ምባል ዝኾን ሕድሪ ስዋኣት ምኽባር ጥራሕ ዘይኮነስ ህልዋት እውን ስንኩላትን ሰቐይ ዘለዉ እዞም ህፃውንቲ መንእሰያት ተወሊዶም ፍቆር ባሕርን ፍቆር ስታይ ድኾ ዘሎ ከም በዓል ዚኣተን ዝህባ ዘሎ ነዚኣቶም ደው ከዓ ክብላ ብሕግን ብጋባብትን ክኸዱ ንኹሉ ወዲ ጓሉ ይኾኑ ክፅዋዕን ክሕበርን ክግለጽን ዘለዎ እዩ ካብኡ ዝተረፈ ንጥፋኣትና ስኡላይ ንኺድ ንጠፍእ ንበረስ ኢና ዘለና በቲ ጉጅለ ጥራሕ ዘይኮነስ ኣብ ዝረአይዎ ኣብ ዝተሓተ ደረጃ በፂሑ ኣብ ሃይማኖታት ኣትዩ ቤተክርስትያናት ኣብ 2-3 ተመቒሉ ትዝገርም እቲ ኤርትራውን ብሓፈሹ ክረአ ከሎ ግን ብብዝሑ ግን ኣብቲ ኣማኒ ክርስትናን ብፍላይ ካብቲ ናይ ኦርቶዶክስ ዝበሎ እቲ ተዛራቢ ትግርኛ ኢኻ ኮይኑ ዘሎ እንታይ ወሪድዎ በላዕን ተበላዕን ዘሎ ኣንሱ እዩ ብንጹር ከማን ክረአ ዘለዎ ማለት ሓፈሻው ኩሉ ኣብ ካልእ የለን ማለት ኣይኮነን ኣብቲ ሕብረተሰብ ናይ ኤርትራ ብጠቕላሉኒ እቲ ዝበርህ ዘሎ ካብ ሃገር ወፅእ ካብ ሃገር ጠፍእ እዚ ብጠቕላሉ እዩ ዘሎ ኣብቲ ናይ ነንሕድድካ ናይ ምብላዕ ናይ ምቅትታት ዘሎ ግን እዚ ከዓ ዘሎ ማለት እዩ እሞ ሕጂ ኣብ ፀቢብ ክንኣቱ ኢለ ኮንኩ ዘለዎ እቲ ዝያዳ ኮይኑ ስለ ዘሎ ብሓፈሽኡ ኤርትራ ሃገርና ናይ ኩሉ ሕብረተሰብ እስላሙን ክርስቲያኑን ብሓንሳብ ዝነበረ ሕጂ እውን ንኽነብረላ ብሓባር ዓገብ ንበል እዚ ዕለት 20 ዝመፅ ዘሎ ሰሙን ጓይላን ዳንኬራ ናይ ጉጅለ ህግደፍ ኣሎ ነዚ ግን ሰብ ክሓስበሉ ዘለዎ ከከባቢኻ ምፅራይ ኣብ ከከባቢኻ ዝግበር ዳንኬራን ጓይላን ናይ ጉጅለ ህግደፍ ከዓ ጠጠው ክብል ክኽእል ኣለዎ ሕልና ግበሩ ሕልና ግበራ እንዳበልኩ እዛ መደብ ኣብዚ ክጠቃለል እዩ ጽቡቕ ቀዳመ ሰንበት ድሓን ወዓሉ ተስፋ ይተኽለ ግቡእ መቕፃዕቲ ግቡእ ሪስፖንሲቢሊቲ ኣካውንታብል ክገብሮ እዩ ዝፅበ ዘሎ ምክንያቱ ከማይ ዋልድ ከማይ ሳይክል ሓቃ እዚ እምበኣረ እሱ ትሕቶ ዝነበረ ድሓን እስኪ ቀፂላ ትብሎ እሞ ሕጂ ብሰንኪዚ ኣብ ምንታይ በፂሓ እንታይ ተዛሪባ ንስማዕ እያ እዚኦም ሕማም ናይ ሕብረተሰብ እዮም ነዚኣቶም ምፍዋስ ብቐሊል ምሻሎ you know what I mean you have full control of ነቲ መግቢ ቀለመለ ከመይ ጌርክን ምሻሎ ፊዚካሊ ዘይትኽእል እንድሕር ኮይንክን ብከብዶም እንዲኦም ዝግዝኡ ብከብዶም ከመይ ጌርክን እምበኣር እዚኣቱ ብዘላ እዚኣቶም እዚ ሕጂ ጠንቂ መምፂ ዝበለቶ ኣፈይ ክኸፍት ዘገደድኩ እዚ ኣብ ካናዳ ዘጋጠመ ደቁ ዝቐተለይ ደቁ ይቐትሉ ንሰበይቲ ከጉ ጥራሕ ኣይኮነን ደቁ ክቐትል ከሎ እዚ ሰብ ኣብ ምንታይ ክኣቱ ደቁ ቀቲሉ ከዓ ናብ ፖሊስ መፅዩ እዚ ግብሪ እዚ ቁኑዕ ድዩ ኖ ጉጉይ እዩ መን ከድግፎ ዋላ ሓደ ሰብኡትኩም ኣሕዋታ ኣንስቲ ኣሕዋታ ንኣሕዋታ ከምኡ ክገብርኦም ዲያ ተተባብዕ ዘላ ትሕጎስ ዶ ትኸውን ኖ ኣይትሕጎስ ድያ ምክንያቱ ኣብ ነብሱ ዝበፅሖ ሰብ ክኸውን ከሎ ኖ እዩ ዝብል ማለት እዩ ኣዲኣ እውን ኣቦኣ ዘሕረቃ እንድሕር ኮይኑ ነቲ ኣቦኣ ንዓና ዋጋ ከፍለልና እዩ ትብሎ ዘላ ኣዲኣ እውን ከምኡ ክገብሮ እየ ትብል እንታይ ኮኑ በለት ነቱ ቦያ ክትብል ስለዚ ኩሎም ደቂ ተባዕትዮ ሓደ ዲና ኖ ጠንቅን ግን እቲ ጉጅለ እዩ
ጠንቅን እትጉጅለይ ምክንያቱ ማሕበራዊ ፍትሕን ሕብረተሰብኣዊ ዕንወትን ዝገብር ዘሎ እትጉጅለይ በዓል ወዲ ሃብቲ ስሉስ እኮ መራሕቲ እዮም ናይ መንግስቲ ላዕለዎት ሰበስልጣን እዮም ወዲ ሃብቲ ስሉስ እኮ ናይ ኤርፎርስ አዛዚ ናይ ሳዋ አዛዚ ሰብ እዩ ኣብታ ኣነ ዘመሓድረሉ ከምዚ ክግበር የብሉን ከምዚ ክሰምዕ የብሉን ይኽብል ነይርዎ ኣብቲ ዘላቶ ቦታ ክትነብር እምበር ንዕ መመሓየሽ ቦታ ይረክብ ኮነ ዝብላ እዚ ሆስፒታል ኣይኮነ ሊፈር ትብሎ ንሕና ስለ ዘይንኽእሎ ሳብ ከምዚ ኢልካ ትገብሮ ሰብዚ ስለዚ እዛ ሰብዚኣ ግን ኣብ ምንታይ ተኣትሎ ግን ሕጂ ኣብ ውግዕ ሕድሕድ ናይ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ካብዚ ቀፂላ እትብሎ ዘረባ እውን ኣሎ ድሓን ኣብ ምንታይ እንዳበፂሓ ዘላ ክትሰምዕዋ ክቡራት ሰማዕቲ እቲ ሰምዐ ሰብ ኣሎ ዘይሰምዖ ከዓ ሰብ ኩሉ እንድዩ እቲ ትብሎ ከዓ ንቀፅሉ ንሕና ኔክስት ስቴጅ ከይድና እቲአን ፌሚኒስት next stage ከይድና we discuss ኣይንገብረን ኢና for our rights we gonna rise ከክንትስኢና ማለት እዩ ሕጂ ምሻሎ ብቁርብ ኣለና ድሓራ is going to be scary ማለት እዩ ምክንያቱ ኣነ ጓል ወሊድ ኣለኹ ኣብ ከምዚ ዓለም ኣብ ከምዚ ዓይነት ሶሳይቲ ካልአይቲ ጓል ክወልድ ኣይደልን ምክንያቱ ኣነ ኣብዚ ዓለም እዚኣ ንዓይ ዝቐትለኒ ወዲ ኣይወልድን እንታይ ገድሽ ንወልድ ከምዛ ናይ በዓል ጃፓን ናይ በዓል ኖርዝ ኮሪያ ኩለን ጠጠው ኢለን ዘለዋ መውላዳ ኣቋሪፀን እቲ ቁፅሪ ከዓ ውሒዱ ዘሎ we are going to the next stage እምበር ክቡራት ሰማዕቲ ብጥሩሑ እኳ ዘርእና ውሒዱ እናበልናሲ ኣይትውለዳ ኣነ ከዓ ምንታይ ዝወልድ ነዛ ጓለይ ወሊድያ ዘለኹ ካብዚ ሕብረተሰብ ካበይ ናይ ሕብረተሰብ ከይድ እሞ እዚ ግን እዛ ሰብ እዚኣ ኣብ ዓብ ገበን እንዳ ትኸይደላ ዓብ ጌጋ እንድዩ ሰባት ቅቶሊልካ ጎስጓስ ምግባር ንርሱ ክራይም ገበን እዩ እሱ ጥራሕ ገውን እዚ ግን መፍትሒ ይኮነን እሱ ከምኡ ስለ ዝበለት ደቂ ተባዕትዮ ከዓ በንፃሩ ዝለዓሉ ኣለዉ ሕጂ መን ተረሲዑ ጉጅለ ህግደፍ እቲ ኣፅናትናን እቲ ኣብራሲናን ሕብረተሰብ ኤርትራ ኣብ ምንታይ ንወድቕ ኣለና እዚ ቋንቋ እዚ ብቋንቋታት ናይዚ ዘለናይ ብቋንቋ ጀርመን ፈረንሳይ እንግሊሽ እንድሕቶ ተርጊሙ ኤርትራውያን ኣንስቶምን ደቆምን ዝቆትሉ ሕብረተሰብ ባእስን ዕግርግርን ኮይኖም ዘለዉ ዞም ሕብረተሰብ እዮም ብትራውማ ዝሓሞም እዮም ካብ ሕብረተሰብና ክርሕቁ ኣለዎም ክንጥንቀቕ ኣለና ብምባል እውን ካብቲ ሕብረተሰብ እውን ንንፀልና ካብ ሕብረተሰብና ምፅናትን ትዛዓበየን ዝኸፈን እቲ ሕብረተሰብና ዝፀንሕ ዘላ ምስ ሕብረተሰብ እውን ክንነብር ኣይንኽእል ኢና ማለት እዩ እሞ ነዚ እንታይ ክግበር ዘለዎ ተጓይኻ ጠጠው ክብል ክኽእል ኣለዎ ዓቕምታት ዘለዎ ዝጀመሩ ሰባት ርኢ ኣለኹ ቀሺ ዮሃንስ ኣብ ዓዲ እንግሊዝ ኣስተምህሮታት ክብ ከምኡ እውን ዓቕምታት ዘለዎም ክዛረቡ ጀሚሮም ዘለዉ ኣብ ከባቢና እውን ስቱትጋርትን ከባቢውን ብጀርመን ደረጃ እውን ድሕር ኮይኑ ነዚ እውን ስኡልካ ክሕለፍ ዘለዎ ኣይኮነን እዚ ጉጅለ እዚ ብመሰረቱ ክጠፍእን ክለግስን ዘለዎ ኮይኑ ምክንያቱ እሱ እዩ ትጠንቂ እዚ ሳዕቤን እዩ ነዚ ሳዕቤን እዚ ከዓ ምእላዩ የድሊ ኣሎ ናይ ኣእምሮ ፀገም ዘለዎ ናይ ኣእምሮ ሽግር ዘለዎ ምፍዋሱ ነዚኣተን ከዓ ኣብ ዓዲ ሕግን ኣብ ዓዲ ስርዓትን እዩ ዘሎ ኣብ ዓዲ ሕግን ኣብ ዓዲ ስርዓትን ኮንካ ብሕጊ ኣገባብ ደቂ ኣንስትዮ ዝብድል ኣለዋ እየን እሶም ጥራሕ ኣይኮኑ ናብ ከብ ዘምፅእ ምክንያቱ ብገንዘብን ክንደይ ገንዘብ ከፊሉ ኣምፅኡ ገለገለ ዘይደቁ ኮይነን ፀንሓት ሰምዕ ኮልሃ ብጣዕሚ እዩ ዘይውላዶም ሒዘናሎም ወፃ ውላዲ ዝሉ ብዛዕባ እዩ ገንዘብ ሸሓት ገንዘብ ከፊልካ እንደገና እሶም ኣብ ፍራንክፎርት እና ፅበይ ሳተን ኣብ ሙኒክ ኪድዩ ዋላ ናይ ዓዲ እንግሊዝ ዝኸዳ ኣለዋ ብዙሕ ነገር ዝገጥም እውን ኣሎ እዚ ንምንታይ እዩ ዝፈጥሮ ዘሎ እዚ እቲ ሕብረተሰብ ስለ ዝተባላሸወ ጥራሕ ከምኡ ይነበረን እዚ ከይከውን ግን ቃልስን መፍትሕን ክግበረሉ ክኽእል ኣለዎ ይብል ካብዚ ቀፂለ እዚ ኣዕላውን ኣብራስን ጉጅለ ህግደፍ ሕጊ ለና ብሕጊ ለና ኢና ይብል እዮም ዝብሉ ማለት እዩ ኣብቲ ሕጊ ኣብዚ ናይ ቻርተር ሃገራዊ ቻርተር ኤርትራ ናይ ህግደፍ ማለት እዩ ዝወፀ እንታይ ይብል ከንብባ እሞ ብቑዕ ወካሊ ተሓታትነት ዘለዎ በቢግዚኡ ዝቕየር መሪሕነት ይብል ናይ መሪሕነት ሕቶ ወሳኒ ብምዃኑ ኣብ ኣመራርፃ መሪሕነት ኣብ ኩሉ ፅፍሕታት ብቕዓት ብክእለት ብቕዓት ብተወፋይነት ብቕዓት ብስነ ምግባር ብዝሰፍሐ ትርጉሙ ማለት እዩ ከም ቀንዲ መምዘኒ ክውሰድ ኣለዎ እቲ መሪሕነት ብኣቃውማኡ ወካሊ ናይ ግንባርን ናይቲ ሕብረተሰብን ክኸውን እውን ኣገዳስን ክሕለፍ ዘይክእልን እዩ
كورا سمعتين متركم زل يكون زمتنتان كمان بزح نخاتن تنولو زلها حلافነት بخوم ديام قيمم نو اتم بقعتن عقم زلهم كبيلو ابغدا غدات يبلو ابغدا غد طفيام الله بعل تخلي هابت سلاسي ابرات ماكلا شماغليم لعلوت ازت ناي سرعاتهم ازياتهم حلافنتهم زرسعو نت حزب خا نايزي ممرحزي نزي ممرحزو رغيصم طحيسم زخور زلو ماتيو ስለዚ بمسرته خم سرح يفلط انديو ግን تحجلنا بحقنا عينا نسرح نزبلو نمغلاص يخبل دلي ماتيو سب كا زي فولطو ناي حزباو غنبار اسارح ناي حزباو غنبار حق خم يقبل بحقي سريحم ስለዚ فولطنا اب تقصل اب نو توكف صفحي زركب مريحነት ካብ አባላት ናይቲ ዝመርሖ ግንባርን ካብ ህዝብን እንተ ተነጽሉ ቁኑዕ መሪሕነት ክብ ስለዘይክል ናይ ህዝቢ ኩነታትን ሽግራትን ስምዒትን ሃንቀውታን ብቀረባ ክፈልጥ ንህዝቢ ቀጻል ሓበሬታን መግለጽን ክህብን ካብ ህዝቢ ዝቀርበሉ ርእይቶታት ክሰምዕን ምስ ህዝቢ ቀጻሊ ምውሳን ኩልዎን ወሳኒ ባሬ እዚኣ ተሓቲ ካብ ኣይኮነን ናይ ብዛዕባ ህዝቢ ክሰምዑሲ ካብ ህዝቢ ቀሪቡሎም ከማን ናይ ዛጓል ዚ ምስክሪ በዛ ህሉ ተዛርባ አሽሓት ከአኹምለው አሽሓትኩምለው ሙኸዳ ደገፍቲ ጉጅለ ህግደፍ ደገፍቲ ጉጅለ ህግደፍ እንደዚ ቁዋምና ተግበር ልኩም እንኳን ክዛረው ባግ ብቻርተር بمرحنة زي مرحنة أكوب حلافنة بمخانو بأكوب كجمجمن كوسنن ككتاتلن زخولو تكالو أسارحا كله قدني عبز تفلالي صفحتات سرع أخيباتات كلون زي أخيباتات زي بعتب كرئن ناي وسانين جمجمن مدرخ كونن أقداسيو كمو مزي كون حادنت مرحنة ملحلاح ناي انتاي قدسن سمعت ممعبال بأكوب كوسد زمرت وسانية بولكي موسادن كال قدلتاتن يسعب ازي زبهاد الله ولكي اساسني خوينو زل اوزي خوينو زل ايو جن ازي ممرح ازي رقيج اميام زخودو زلو ونخقلت يدالي ازي ممرحتات ازي چارتر زي صدقه كمان تقوى امسي ناي تسعان شوعاتن سيطرف نزي رقيج ام ايام زقبرو زخايد زلو تأكيبو ما يفلطون بزي مفرح خيدا ما يفلطن بمفرح بحق ابيت راح حق له الى بنزاربو نظم دقفت جوجله هقدف ناي بزعبا تشارتر ناي جوجله هقد ناي هقدفن بزعبات حقن قوامن هاغراو تشارتر ناي حزباو غنبارن زي فلط ابالك ابوز حلوندي ايرتاو زيغا سلازي نزين خبالي قال معرزي ناي نفس وكف مرحي حلافنتن درت سلطانن تفليتو ولقاو حلافنت كسكم بزفصمو اسالطو كمسغنن مس موسا كركبن بزفصمو غدله دما كنقف ادلاي مزخون دما تحتاتي كخون يدلي ازي حيتا زغوال ابز مدم دبتازبولتو اني تخلاي حتلاسي كابتو بتخوص ان زي كونس ازي سبزي نعي أبوي زاكل بعدمه قالوا مساتايسي مساين رايلا ماتيو بعدمه إذا سبزي نعي مسألة كجسن كعمسأنن سقط زجبر اللين كيسرح كيغلن دعاء فتح جبر اللين بر نبوتو 5 أني كون كم عدل زي رخبات سباتك سب زي باللنك انتاي كخنا إلاون تتكس يا ماتي سلازي إزي يوجل هكذا ناي مرحنة وتخليها بسلاس خمس والكون أزازنا يسوى لعلواي حلافة لعلواي زاي أبال ما أكلاش ما قل ليو أبال هجراوتي نمجزي ولا يلو النم جوجل النم بزخون خوين قل نبمطون نزي كجبر كفتن نيرو تحتات النت نهلاون كتسأل النتن معبالن حلاف النتاوي أمرار حوسانيو حلافي بعلو نايز فتصما يخون أبتنسو زمرحو كفلي نايز الرئي قدلت حلاف النت كسكم اللوو زياتود كسكم اللوو ككم درجة نايت قدلت دما سقومتي نقفتا أب كدم هزبي يقريتا محتات كاب سلطان مراد كوسد سلزلو نازي مسرت زخون نصور حقاقات كهلو قدنيو تحتات النت بقبو كسرح قلصنت كهلو سلزلو بوليسيتاتن مدباتن زتفتصمون زي تفتصمون أسرارحاتن مغنياتهمن زترأيان قدلتات باجتن أتقاقمون نأبالات نايتي جنبار تراي زي كونه هزبي قلص كخون علو نهزبي قلص كخون علو مراحتي بسروحهم أكايدو أمن سنمقبارو من أبنت كخونو سلزقبا
ፍጹማት ክኾኑ ከይተጸበየ ኣካብኦም ትጽቢት ዝግበረሉ ኣካይዳን ጠባያትን ዘብርህን መምዘኒ ዝኸውንን ሕጋጋት ኮድ ኦፍ ኮንደንት ክህልውን ኣገዳሲ መሪሕነት ግቡእን ሓላፍነትን እምበር ውርሻ ክኸውን ስለ ዘይብሉ ሓደ ሰብን ንመሪሕነት ዝምረጸሉ ግዜ ተርም ኦፍ ኦፊስ ብምቋም ክውሰን ኣለዎ እምበር ክቡራት ሰማዕቲ እዚ እዩ ሓላፍነት ጉጅለ ህግደፍ ኣነቲ እቲ ሕጊ ከም ዘሎ እምበር ነዚ ረጊጾም እዮም ኩሉ ዝገብሩ ዘለዉ ተሓታትነትን ግልጽነትን ንህዝቢ ክክውን ኣለዎ እዚ ሎ ዲብ ኤርትራ ኖ ኣሎ ጥራሕ ዘይኮነስ ተሰሚዑን ኣይፈልጥን ከም ዘረባ ግን ይዛረቡ ኣብ ሬድዮ ከምዚ ሕጂ ዝበልናዮ ኣብ መጋባእታት ናይ ዓለም ቀሪቦም እውን ዝህብዎ ዘረባታት እዩ ማለት እዩ ነዚ ዝገልጹ መደረታት ኣብ ሕብራት ግን ዓለም ብግህሰት ሰብኣዊ መሰላት ተኸሲሶም እታ ዝዳሓረት ጸብጻባሪ ናይ ብኩሉ እንትንኡ ኤርትራ እታ ዝዳሓረት ካብ ዓለም ምሽ ካብ ኣፍሪካ ጥራሕሲ ካብ ዓለም ዝዳሓረት ኮይነ ዘላ ኤርትራ ብምምሕዳር ጉጅለ ብሓደ ውልቀ ሰብ ትመሓደር ሕግን ቅዋም ዘይብላ ነዚ ስለ ዝበሉ ካ ጸላእትና ሓሰውቲ የጸልሙና እዮም ዘሎ ኮኽፉና እዮም ደልዮም ኢሎም በዓል የማነ ቻርሊ እዚታት ክዛረቡ ይውዕሉ እሞ ኤርትራውያን ከ እንታይ ንበል ንሕና በዝዶ ንቐጽል ወይስ ንድሓን ክንድሕን ክንነብር እምበር ክንጠፋ ኣይኮናን ሕድሪ ስዋኣትና ከነኽብር ምባል ዝኾን ሕድሪ ስዋኣት ምኽባር ጥራሕ ዘይኮነስ ህልዋት እውን ስንኩላትን ሰቐይ ዘለዉ እዞም ህፃውንቲ መንእሰያት ተወሊዶም ፍቆዶ ባሕርን ፍቆዶ ስታይ ድኾን ዘለዉ ከም በዓል ዚኣተን ዝህባ ዘለዋ ነዚኣቶም ደው ከዓ ክብላ ብሕግን ብጋባብትን ክኸዱ ንኩሉ ወዲ ጓሉ ይኾኑ ክጽዋዕን ክሕበርን ክግለጽን ዘለዎ እዩ ካብኡ ዝተረፈ ንጥፋኣትና ስኡላይ ንኺድ ንጠፍእ ንበረስ ኢና ዘለና በቲ ጉጅለ ጥራሕ ዘይኮነስ ኣብ ዝረአይዎ ኣብ ዝተሓተ ደረጃ በፂሑ ኣብ ሃይማኖታት ኣትዩ ቤተክርስትያናት ኣብ 2-3 ተመቒሉ ትዝገርም እቲ ኤርትራውን ብሓፈሹ ክረአ ከሎ ግን ብብዝሑ ግን ኣብቲ ኣማኒ ክርስትናን ብፍላይ ካብቲ ናይ ኦርቶዶክስ ዝበሎ እቲ ተዛራቢ ትግርኛ ኢኻ ኮይኑ ዘሎ እንታይ ወሪድዎ በላዕን ተበላዕን ዘሎ ኣንሱ እዩ ብንጹር ከማን ክረአ ዘለዎ ማለት ሓፈሻው ኩሉ ኣብ ካልእ የለን ማለት ኣይኮነን ኣብቲ ሕብረተሰብ ናይ ኤርትራ ብጠቕላሉ እቲ ዝበርህ ዘሎ ካብ ሃገር ወፅእ ካብ ሃገር ጠፍእ እዚ ብጠቕላሉ እዩ ዘሎ ኣብቲ ናይ ነንሕድድካ ናይ ምብላዕ ናይ ምቅትታት ዘሎ ግን እዚ ከዓ ዘሎ ማለት እዩ እሞ ሕጂ ኣብ ጸቢብ ክንኣቱ ኢለኹም ክዝብ ዘለዉ እቲ ዝያዳ ኮይኑ ስለ ዘሎ ብሓፈሽኡ ኤርትራ ሃገርና ናይ ኩሉ ሕብረተሰብ እስላሙን ክርስቲያኑን ብሓንሳብ ዝነበረ ሕጂ እውን ንኽነብረላ ብሓባር ዓገብ ንበል እዚ ዕለት 20 ዝመፅ ዘሎ ሰሙን ጓይላን ዳንኬራ ናይ ጉጅለ ህግደፍ ኣሎ ነዚ ግን ሰብ ክሓስበሉ ዘለዎ ከከባቢኻ ምፅራይ ኣብ ከከባቢኻ ዝግበር ዳንኬራን ጓይላን ናይ ጉጅለ ህግደፍ ከዓ ጠጠው ክብል ክኽእል ኣለዎ ሕልና ግበሩ ሕልና ግበራ እንዳበልኩ እዛ መደብ ኣብዚ ክጠቃለል እዩ ጽቡቕ ቀዳመ ሰንበት ድሓን ወዓሉ ተስፋይ ተኽእለ ህዝቢ ጉሉጽ ክኸውን ኣለዎ ንህዝቢ ጉሉጽ ክኸውን ኣለዎ መራሕቲ ብስሮሖም ኣካይዶኦምን ስነ ምግባሮምን ኣብነት ክኾኑ ስለ ዝግባእ ፍጹማት ክኾኑ ከይተጸበየ ኣካብኦም ትጽቢት ዝግበረሉ ኣካይዳን ጠባያትን ዘብርህን መምዘኒ ዝኸውንን ሕጋጋት ኮድ ኦፍ ኮንደንት ክህልውን ኣገዳሲ መሪሕነት ግቡእን ሓላፍነትን እምበር ውርሻ ክኸውን ስለ ዘይብሉ ሓደ ሰብን ንመሪሕነት ዝምረጸሉ ግዜ ተርም ኦፍ ኦፊስ ብምቋም ክውሰን ኣለዎ እምበር ክቡራት ሰማዕቲ እዚ እዩ ሓላፍነት ጉጅለ ህግደፍ ኣነቲ እቲ ሕጊ ከም ዘሎ እምበር ነዚ ረጊጾም እዮም ኩሉ ዝገብሩ ዘለዉ ተሓታትነትን ግልጽነትን ንህዝቢ ክክውን ኣለዎ እዚ ሎ ዲብ ኤርትራ ኖ ኣሎ ጥራሕ ዘይኮነስ ተሰሚዑን ኣይፈልጥን ከም ዘረባ ግን ይዛረቡ ኣብ ሬድዮ ከምዚ ሕጂ ዝበልናዮ ኣብ መጋባእታት ናይ ዓለም ቀሪቦም እውን ዝህብዎ ዘረባታት እዩ ማለት እዩ ነዚ ዝገልጹ መደረታት ኣብ ሕብራት ግን ዓለም ብግህሰት ሰብኣዊ መሰላት ተኸሲሶም እታ ዝዳሓረት ጸብጻባሪ ናይ ብኩሉ እንትንኡ ኤርትራ እታ ዝዳሓረት ካብ ዓለም ምሽ ካብ ኣፍሪካ ጥራሕሲ ካብ ዓለም
زد حرت كوين زلا إرترا بمحضر جلة بحادة والكسب تمحضر حقن قوام زي بالله نزس لازبولو قاعد صلا أتنا حسوت يتصلوا من عام زلوا كخفوا من عام ذل يوم يلوم بعل يمان شارلي زيتات كزارو بيوعلو أمو إرتراويان كي انتهي نبل نحنا بزر نقصل ويش ندحن كندحن كنبر مبر كنت أفعي كونان حدر سواتنا خنا خبر مباد كون سو حدر سوات مخبات راح يكون هلوات وين سنكولاتن سقيد الله إذا هساونتي من إسات توليدهم فقور بحرن فقور استعيد خذ الله كم بعد زياتن زهباد الله نزياتهم دو كأخبلا بحجن بقوام بجوابتن كخدو نخلو ودو قالوا خونو كسوعن كحبرن كجلسن زلوا إيو كأسرفه نتفقاتنا سؤال لاين خيط نتفق نبرس نازل بتوجي جلة راح زي كونس أب زرعي وأب تحت درجة وتشوف أب هاي ما نتات آتيو بتكريستيانات أب كل تسلسة مقيلو تنام تزقرم تيرتاوني بحفشو كرا خلا كن ببزحو كن أبتي أمان كريستيان بفلاك أبتناي أرثوذكس بولو أتي تزارع بتقريني أخا خوين زلوا أنت أوريدوا بلع أنت زلوا أنسي بنصر كمان كرأ زلوات حفشاو كل أبخالي يلن ما تكون تبي أبتي حبرت سبنا إرترا بتقلالوني تزبر زلوا خب هاجر وتك خب هاجر زي بتقلالو يزلوا أبتنا إن حتى كان يبلعنا مكتة زلوا إذا خا زلوا مالتي أمه حجي أبسبب كن أعطي لكم كل زلوا أتي زيادة خوين زلوا بحفشوا إرترا هاجرنا ناي كل حبرت إسلامون كريستيانون بحنساب زنبر الله زنبر حجون خنبر الله بحبار عجب نمل إذا علت إسران زمن زلوا سمون قايلان دانكيران يقول له قدف قالوا نازجن سبك حسول زلوا ككبابي خامس راي أب ككبابي خاز جبر دانكيران قايلان يقول له قدف كأ تقطعوا كبل كخلالوا حلنا أقبروا حلنا أقبرا ندابولكو زامدب أبز خطأ على ليو صبوا قدام سنبت دحان وعلو تسفايت عليه علي يلن ما تكون تبي أبتي حبرت سبنا إرترا بتقلالوني تزبر زلوا خب هاجر وتك خب هاجر زي بتقلالو يزلوا أبتنا إن حتى كان يبلعنا مكتة زلوا كن إذا خا زلوا مالتي أمه حجي أبسبب كن أعطي لكم كل زلوا أتي زيادة خوين زلوا بحفشوا إرترا هاجرنا ناي كل حبرت إسلامون كريستيانون بحنساب زنبر الله زنبر حجون خنبر الله بحبار عجب نمل إذا علت إسران زمن زلوا سمون قايلان دانكيران يقول له قدف قالوا نازجن سبك حسول زلوا ككبابي خامس راي أب ككبابي خاز جبر دانكيران قايلان يقول له قدف كأ تقطعوا كبل كخلالوا حلنا أقبروا حلنا أقبرا ندابولكو زامدب أبز خطأ على ليو صبوا قدام سنبت دحان وعلو تسفايت عليه ناقبرا ندابولكو زامدب أبز خطأ على ليو صبوا قدام سنبت دحان وعلو تسفايت عليه